اے تکو جی ماشاءاللہ کتنا خوبصورت بکرا ہے انہاں رکھیا۔ اے انہاں نے جی خوبصورت جے بگروٹ نکے نکے ڈیرے پر رکھے ہوئے انہاں۔ اے میں بچپن نی یاد تازہ کری گھناں۔ واہ، کتنی خوبصورت ہے سفید کلر اچ۔ اے تکو۔ دبانے دا کھڑنے ہو یا صرف گھر واسطے رکھے؟ دبانے دا۔ گتاوا کھائی رہیاں۔ ہاں۔ لانا مال ڈنگر واسطے کوئی بنائی ہوئی نے، مال ڈنگر پانی پینا۔ بیر دسنے آ تکو، بیراں نی جنڈ ہے، خوبصورت خوبصورت سرخ سرخ کلر نے بیر لگے ہوئے۔ لوکاں ڈیرے پر رکھی ہونی ہے جی، ایہہ جیاں کھرلیاں۔ اس کی ٹائر بھی لگے ہوئے نے جی، اے تکو۔ ٹائر چار لگے۔ ٹھیک ہے، تکو جی مشین موٹر پر چلنی ہے۔ صحیح پرانا کنواں نظر آئی ہے۔ قدیم دور نے بنے ہوئے تکو جی کچے ٹارے۔ اور تکو کتنی خوبصورت ڈیزائننگ کی جڑا نا دروازہ تیار ہویا وا۔ اتھا جڑا نا تالا لائی ہونے۔ اے پتھر ہے، ٹھیک ہے۔ پتھر جڑا نا وچ تکو گول سوراخ ہویا وا، ٹھیک ہے، اس نے وچ جڑا پانی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج تساں خدمت چ ایک واری پھر بالکل دیسی جی ویڈیو گھننا پیش ہویا ہاں۔ تساں ایک قدیم دور نیاں چیزاں دساں۔ تے تساں پتہ کہ اساں اج گراں نے رہنے لوک آں، تے گراں وچ جڑیاں نا بالکل دیسی چیزاں ہونیاں اور ڈیرے ہونے۔ ڈیرے چ مال ڈنگر ہوئی گیا، منجھاں، گائیاں، بکریاں، اور دیسی دیسی چیزاں جڑیاں اتھاں تکنے ہی ملیاں۔ تے جڑے اساں نے پلاک نے اندر جڑے ڈیرے نے، ٹھیک ہے، انشاءاللہ اتھا جاساں، کوریج کرساں۔ اور نال تساں مقدمہ نا موڑا بھی دساں، جڑا مقدمہ نا موڑا پلاک نے اندر ہے، ماڑے گراں نے اندر، او بھی تساں دساں۔ تے باقی جڑا نا ڈیرہ مولوی رمضانی صاحب نا جڑا ڈیرہ ہے، اس نے جاساں، انہاں کول منجھاں گائیاں رکھیاں، اس نے دساں، انہاں ڈیرے نا وزٹ کراساں۔ اور جڑیاں جڑیاں چیزاں نا انہاں کول آنے کوئی سپیشلی بکرا ہے، او کافی خوبصورت ہے، او بھی تساں دساں، ٹھیک ہے۔ اور چوہدری جبار صاحب نے ڈیرے پر بھی جاساں، او بھی پلاک نے، انہاں کافی زیادہ جڑے نا منجھاں گائیاں، بالخصوص انہاں جڑے داند رکھے ہوئے، انہاں نے کافی خوبصورت داند، داند دبانے بھی ہیں۔ تے کافی جڑے نا اے جے دو ڈیرے بڑے مشہور ڈیرے نے، اور محلہ مقدمہ بھی تساں دساں۔ تے اج نی ساڑی ویڈیو جڑی کافی اچھی ہوسی، اور تساں کافی زیادہ ویڈیو کی پسند کرسو، ٹھیک ہے۔ اور تساں ویڈیو مکمل تکنی ہے۔ تے جڑا محلہ مقدمہ آ، اتھا جڑے نا کوئی پرانے گھر، انہاں بھی تساں دساں، محلے مقدمے نا وزٹ کراساں تساں کی۔ تے جڑے اتھا گھر شار بھی ہے، تساں دساں، بالکل دیسی جا ماحول دساں، دیسی کلچر دساں۔ تے اس تو پہلے میں اگر اجے ناشتہ نہیں کیتا، اجے سویرے نا ٹائم ہے، ٹھیک ہے، میں ناشتہ کرنا، اس تو بعد میں جڑا نا مکمل تساں کوریج کری دساں۔ تے جڑے ویور ساڑے چینل پر نویں آئے ہو، ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو، نال جڑا گھنٹی نا بٹن ہے، اس کی لازمی کلک کرے، تاں نیکسٹ جڑی میں ویڈیو لاں، اس نا نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ اور شروع کرنے ہیں اج نی مزیدار ویڈیو۔ صبح نا ناشتہ جی، پرانٹھے، اے تکو دیسی آٹے نے گھرے نے، اور نال اپنے دیسی ککڑی نا انڈا اور نال چاہ نا کپ۔ دھپے چ بہی تے ناشتہ کرنے آں، تے اگر تساں وی کرنا تے آئی جاؤ۔ اس ٹائم اساں موجود ہاں جی پلاک مشین موڑ، ڈیرہ مولوی رمضانی پلاک ہے۔ تکو جی انہاں بدیاں نے اپنیاں، کیا بدیاں نے جی؟ کٹیاں۔ کٹیاں۔ تے نال؟ جھوٹی بھی ہے، جھوٹا بھی ہے۔ اچھا۔ بیڑی بھی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ اے تکو جی، گتاوا کھائی رہیاں؟ ہاں، ہاں۔ ڈیلی گتاوا بانے انہیں کی؟ ہاں، ڈیلی گتاوا ہی کھانے۔ صحیح ہوئی گیا۔ اے تکو جی، اے لمبی کی نا کھرلی بنائی ہوئی ہے، تے اس نے جڑا نا انہیں گتاوا کھلائی رہے نے۔ تے ڈکنے انہیں کی اتھا اندر ہونے ہو۔ صحیح ہوئی گیا جی۔ اے انہاں نے جی خوبصورت جے بگروٹ ہیں نکے نکے، تکو کتنے خوبصورت ہیں، ڈیرے پر رکھے ہوئے انہاں۔ اے تکو۔ ڈیرے پر کتا بھی رکھیا نے جی۔ اے تکو جی، ریڑھی۔ اے کیڑی مشین ہے جی؟ ٹوکے جی، ٹوک، کترا، نیلا شالا۔ ٹھیک ہے، اے تکو جی مشین موٹر پر چلنی ہے، ایک ہتھے آلی بھی ہونی سی۔ ہتھے آلی کونی نے؟ ہتھے آلی گئی، ہتھے آلی نا ٹکا۔ صحیح ہے، نال گھاہ؟ ہاں، ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ نال اے تکو جی موٹر سائیکل پر رکھنے سے کہنے کڑونجی؟ کڑونجی۔ اے تکو جی کڑونجی۔ چلو جی اندر۔ اے تکو جی، اتھے بھی کوئی مال ڈنگر رکھیا نے۔ اے تکو۔ زبردست، یہ منجھاں تے اے گائیں ہے؟ ہاں، گاں۔ اے دودھ آلی منجھاں؟ ہاں۔ ٹھیک ہوئی گیا جی۔ اے تکو جی، اتھے بھی دیسی جا ماحول۔ اور اتھے اندر بننے ہو؟ ہاں، ہاں۔ سردی ہے نا، اس وجہ تو اتھے اندر بننے۔ تے چلنے آں اندر، اندر نی کیا سچویشن اساں چیک کرانے آں۔ اے تکو جی، کھرلیاں بنتیاں، کلے شلے لگے ہوئے۔ تکو جی، اے جی ٹکرا، اے جی توتیاں نی سوٹیاں نا بننا ٹکرا۔ اے تکو جی ماشاءاللہ کتنا خوبصورت بکرا ہے انہاں رکھیا۔ اے بیچنے سے رکھیا نے یا قربانی واسطے؟ اے جیڑا کوئی کمائی ہے۔ اچھا، بیچی بھی چھوڑسو اگر کوئی بندہ منگے تے۔ تکو جی کتنا بڑا آ، کتنے سالاں نا ہوسی؟ 2 سال ہونا چاہیے۔ اچھا، بیتل ہے؟ ٹھیک ہوئی گیا۔ کہہ کو کھانا ہے اے؟ کھانا تکی۔ اے تکو جی کھٹے پر کوئی رکھے ہوئے نے۔ اے توت ہے، تمن؟ تمن، ٹھیک ہوئی گیا جی۔ زبردست۔ اے تکو جی، وائٹ کلر وچ خوبصورت جے ککڑ انہاں رکھے ہوئے گھر۔ ماشاءاللہ کتنے خوبصورت ہن۔ اے تکو جی خرگوش، خوبصورت جے خرگوش وی انہاں رکھے ہوئے۔ نسی گئے۔ اے جی دودھ نا ڈبہ، ٹھیک ہے، اس نے دودھ پائی تے بیچنے جانے۔ اک ڈیرا انہاں نا اے آلا وی ہے، ٹھیک ہے۔ انہاں نے کوئی ترے چار جگہ بنائیاں ہونے مال ڈنگراں واسطے، تے اے جیڑا نا اتھے بگروٹاں کی سیکشن نا، کوئی بکریاں نے، کوئی ڈنگراں نے، کوئی دودھ آلیاں نے، کوئی پھڑیاں نے۔ اچھا، سیکشن بنائے ہوئے نے۔ اتھے تکو جی بگروٹ جیڑے نا کھائی رہے تمن۔ اے جی چیز بنائی نے، اسی کیا آخنے جی، جے لکڑی نا بنتے آ؟ کھرلی۔ اے کھرلی ہے انہاں نی۔ اے تکو جی خوبصورت جے بگروٹ تے بکریاں او جنگلے گئیاں وا۔ بکریاں گئیاں چرے پر۔ ٹھیک ہوئی ہے جی، اے تکو زبردست ہوئی ہے۔ بالکل دیسی جا ماحول تکنے کی ملنا وے۔ تے شہراں نا سسٹم نہیں ہے، بالکل گراں نا سسٹم ہے، دیسی جا سسٹم۔ تے اے وی اندر ہے۔ اتھے بکریاں بننے ہو یا مال ڈنگر دوسرا؟ بکریاں نی جگہ ہے۔ اے بکریاں نی جگہ ہے، ٹھیک ہے جی۔ اے تکو، اے تکو جی نا دو گڈیاں لائیاں، ٹھیک ہے، اس نے اپر جیڑا نا بکریاں جیڑا نا تمن بانے اس نے کہ بکریاں خراب نہیں کرنیاں، اس وجہ تو اے نا بنایا۔ اے تکو، اے تکو جی خان صاحب پلستر کری رہے۔ صحت طبیعت ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اچھا۔ خان صاحب، کہڑی جگہ آئے ہو؟ چترال۔ چترال تو آئے ہو؟ ہاں۔ کتنا ٹائم ہو گیا؟ ٹائم 3-4 مہینے ہو گئے۔ 3-4 مہینے ہوئے ہوئے آئے ہیں۔ ہاں۔ ٹھیک ہوئی ہے جی، اے تکو مسالہ بنایا نے اور پورا ماحول بنائی رہے، جیڑا پلستر کری رہے دیوار۔ زبردست ہوئی ہے جی۔ کتنے بندے ہو جی ٹوٹل؟ ایک نیچے ہے۔ نیچے ہیں باقی؟ ایک آدمی نیچے لگا۔ ٹھیک ہوئی ہے۔ ٹوٹل ہے کتنے ہو؟ ادھر ہم تقریباً پانچ۔ پانچ ہو؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ اسیں بیر نظر آئے جی، تے اسیں بیر دسنے آں، تکو بیراں نی جنڈ ہے، خوبصورت خوبصورت سرخ سرخ کلر نے بیر لگے ہوئے، اسیں دسنے آں۔ اگے اچھو تھوڑے جے بیر لانے آں، چیک کرنے آں بیر کیسے نے۔ اے تکو جی، واہ، کمال نے، تکو سرخ سرخ بیر لگے ہوئے، ادھر اپر وی ہین۔ اے تکو پوری جنڈ بھری وی ہے۔ اے میں چنتے ن۔ اے تکو جی، میں بیر چنتے ن۔ ٹھیک ہے، اے ہن کھائی تے چیک کرنا کیسے ن۔ اے اوئے ہوئے ہوئے، بڑے ٹیسٹی بیر نی۔ سو کھانے دا بہو مزہ آئی گیا، میں آخنا اج تے۔ کمال نے بیر جی، اے سرخ سرخ کلر نے۔ ہن موجود اساں چوہدری جبار ہوراں نے ڈیرے پر۔ اے تکو جی، جلا صاحب ہوری، ابرار ناں ہے تساں نا؟ جی۔ اے تکو جی، انہاں نے ڈیرے پر اساں موجود ہاں۔ تے اے انہاں نی گائیں ہے، تے اک انہاں اگے گائیں آندی ہے ہیلی، نویں آندی نے؟ ہاں، نویں۔ کتنے نی لبھی ہے گائیں جی؟ 2 لکھ نی۔ 2 لکھ نی گائیں ہے۔ ماشاءاللہ جی، تساں گاں تکی سکنے ہو، کتنی خوبصورت ہے، سفید کلر وچ۔ اے تکو، 2 لکھ نی۔ دودھ دینی ہے کونی اجے؟ اجے نہیں، سنار ہے اجے۔ ٹھیک ہوئی ہے جی، اے انہاں ڈیرا آ۔ تکو کتنے مال ڈنگر ہن اتھے۔ اے تکو جی، اے مکان ہے، ٹھیک ہے۔ تے ڈنگر ہی ڈنگر۔ اے تکی سکنے تساں۔ ادھر وی ڈنگر ہن۔ منجھاں، گائیاں، مکس سارا کچھ۔ مکس۔ تے اے چھپر، چھپرا ہی بننے ہو؟ ہاں، چھپرے۔ ٹھیک ہوئی ہے جی، اے تکو۔ مڑی اے کھرلیاں۔ اے تکو جی لکڑی نی بنتیاں، اے وچ کیا ہے، کترا؟ ہاں، کترا۔ ٹھیک ہوئی ہے جی۔ اے تکو۔ زبردست ہوئی۔ او کیا حال ہے جی؟ اللہ نا شکر۔ صحتاں کیا بنیاں؟ اے وی کھرلی ہے جی، بڑی مشہور ہے جی، لوکاں ڈیرے پر رکھی ہونی ہے جی، ایہہ جیاں کھرلیاں۔ اس کی ٹائر وی لگے ہوئے نے جی، اے تکو۔ ٹائر چار لگے اس کی۔ اے تکو جی، چار ٹائر لگے ہوئے تے اس کی روڑی تے جتھے مرضی گھنی جاؤ، کہنے ہو جی۔ اے تکو۔ پورا دیسی ماحول تکنے کی ملنا جی، اے تکو۔ اے تکو جی، انہاں خوبصورت جا داند رکھے آ۔ دبانے دا کھڑنے ہو یا صرف گھر واسطے رکھے آ؟ دبانے، دبانے۔ دبانے دا۔ ہن موجود ہاں جی اساں محلہ مقدمہ پلاک اچ۔ اے تکو جی، اساں اک کوئی ٹیکی نظر آئی، اتھے نلکا لگیا سی، دسدے اگے آئی جو۔ اے تکو جی، ٹوٹی لگی ہے اتھے، ٹھنڈا پانی ہے تکو، ٹینکی بھری وی ہے پانیاں نال۔ جانا مال ڈنگر واسطے کوئی بنائی وی نے، مال ڈنگر پانی پینا۔ تے باقی اے تکو کوٹھیاں شوٹھیاں موجود ہن، تے اتھے کوئی پرانے گھر وی ہے نا، اس جلی تے دسنے آں۔ جسلے منگلا ڈیم نی اپرائزنگ ہوئی سی، اسلے لوکاں کچھ مکان پٹی کھڑے تے کچھ مکان اتھے رہنے ہن جی، محلہ مقدمہ وچ۔ اے تکو جی، کوئی تھوڑے بہتے پٹے وی ہن، تے باقی مکان تکو اتھے موجود ہن۔ کترا کرنے آلی مشین پئی وی ہے تکو بجلی نے کھمبے نال۔ اے تکو جی، اے وی کوئی پرانا مکان ہے، ٹھیک ہے۔ اے وی تھوڑا پٹا چوٹے۔ مالے آلا مکان ہی نہ بنائی اوڑیا ہویا، تکو۔ دو منجھاں بدھیاں نے اتھے، ٹھیک ہے۔ تے باقی اے تکو کوئی چیزاں پیاں ہون اتھے، اتھے لگنا مال ڈنگر بننے۔ محلہ مقدماں وچ آیا تے مگی اتھے کوئی بچے نظر آئے، ٹھیک ہے۔ اتھے جیڑا نا بوٹے نے نا پینگ لائی وی سی، تے میں بچپن نی یاد تازہ کری گھناں تے میں پینگے پر بینا، کوئی تھوڑا جہا جھولا جھولنے آں۔ اے اللہ خیر ہی کرے، ماڑے وزن ترٹی جائے جی۔ واہ۔ اے تکو جی اپنی یاد تازہ کری رہے ہیں بچپن نی۔ واہ جی واہ، کمال نی پینگ لائی وی ہے انہاں نے۔ اے تکو جی محلہ مقدماں پلاک وچ اساں کی پرانا کھوہ نظر آئی گیا۔ اے تکو اس تکڑے وچ پانی ہے کوڑی، اس نے اپر کڈے شڈے رکھے ہوئے، لوہے نی گرل وی پھری سی۔ تکو جی نیچے پانی ہے کوڑی، عمر صاحب؟ جی ہے، پانی ہے۔ ہے؟ او بہوں نیچے پانی ہے جی۔ تے کافی جیڑا نا گہرائی وچ کھوہ آیا۔ تکو۔ بچے تارنے آلی ککڑیاں تکو جی، دو۔ تے محلہ مقدماں جی بہوں زیادہ مکان اتھا جیڑے نا، جیڑے لوکاں جس طرح پٹی تے نہیں کھڑے، اے تکو انہاں نے نام و نشان جیڑے نا اجے ہین۔ ڈیم نے پانیاں نی وجہ تو اے بوٹا سکی گیا، تکو کتنا خوبصورت ہے۔ اے وی کوئی پرانا مکان، اندر چلی سی دسنے آں کیا سچویشن ہے اس نی۔ تکو جی، بوٹی شوٹی مولی وی ہے۔ اے ڈیم نی وجہ تو مکان اے متاثر ہوئے وے۔ اتھے وی کوئی بوٹے سن، او وی سکے وے۔ اندر چلنے آں۔ اے تکو۔ واہ جی واہ، کیا خوبصورت ڈیزائننگ ہوئی ہوئی ہے انہاں کی، اے تکو۔ واہ جی واہ، قدیم دور وچ اس طریقے نی ڈیزائننگ ہوئی ہونی سی، مکاناں کی لوک کرنے ہونے سن۔ اے تکو اساں کی ملی گئے نی اتھے۔ تکو کتنی خوبصورت ڈیزائننگ ہوئی ہوئی ہے۔ قدیم دور نے بنے ہوئے تکو جی کچے ٹارے۔ تے کوئی نال سرونٹھاں چھپر وی بنایا نے سامنے۔ اس کی آخنے جی سر بائی وی نے۔ باقی پورا اتھا دیسی ماحول لبنا جی تکنے کی۔ کھرلی۔ تے اے لگنا کوئی مالا ڈنگرا نا سی۔ اساں کی اتھا بہوں دیسی چیزاں تکنے کی ملیاں۔ تے اتھا اساں کی تکو جی اک مکان نظر آیا، کچا ٹارا، اگے اچھو تساں تھوڑا دساں تے۔ اے تکو جی، اے مکان ہے، ٹھیک ہے، مکان یا باہر دروازہ لگیا، ٹھیک ہے۔ قدیم دور وچ لوگ جیڑا نا اس طریقے نے دروازے بنانے سن۔ اس دور نے جیڑے نا جے لوگ سن کافی محنت کش سن، ٹھیک ہے۔ اے تکو جی دروازہ بنتے، لکڑ نہیں پتہ کیڑی لکڑ ہے، پر مضبوط لکڑ لگنی ہے۔ اور تکو کتنی خوبصورت ڈیزائننگ کی جیڑا نا دروازہ تیار ہویا وا۔ اور اس نے اے تکو، اے چیزاں چیک کرو۔ تے اج کل لکڑی نے دروازے وی آئے تے او انہاں دروازے بڑا فرق ہے۔ اور اے چیز چیک کرو، ٹھیک ہے۔ اج کل لوگ اتھے کنڈیاں لوانے نے، اس جگہ تھوڑا گن گئی دسو، اے جگہ کنڈیاں لوانے نا، تے اس دور جیڑا نا اے چیز ہونی سی سنگل، ٹھیک ہے۔ اس سنگلاں نا جیڑا نا اے اتھوں اوپر بننے ہونے سن۔ میں صحیح کرا تساں دسنا وا۔ اے اتھوں اپر جیڑا نا، اتھا بائی نا آیا، اتھا جیڑا نا تالا لائی ہونے سن، ٹھیک ہے۔ تکو جی کتنی خوبصورت شیپ وچ بنتے ہیں۔ قدیم دور نیاں کیا ہی باتاں سن جی، او نہیں مڑی تے آئی سکنا۔ اور اس سائیڈ چلو جی تھوڑا تساں دساں، اے کوئی چیز نظر اساں آئی ہے۔ اے تھوڑا اگے اچھو، تھوڑا وزن ہی اساں دسی نہ سکنے۔ اے چیز تکو جی، اے پتھر ہے، ٹھیک ہے۔ پتھر ہی جیڑا نا وچ تکو گول سوراخ ہویا وا، ٹھیک ہے، اس نے وچ جیڑا پانی پیا۔ اے ماڑے خیالے ککڑے جلے پانی پانے ہونے سن، اور نال ایک کھرلی ہے، اے کھرلی بنتی ہے۔ اساں ایک ٹینکی وی نظر آئی ہے جی، تکو ٹینکی، ٹھیک ہے۔ تے اس نے اپر تکو لوہے نا جیڑا نا اپر پیا چھپٹا، تھوڑے جے اگے اچھو دسو۔ اے لوہے نا چھپٹا لگیا اور نیچے دسو اگر وچ پانی پیا۔ اور نیچے تکو وچ پانی پیا۔ اے وی کوئی پرانے دور نی بنتی وی ہے ٹینکی۔ اے تکو جی، کھرلی دے نال کلا لگیا، کیا پتہ اتھے منجھ بننے ہونے سن یا گائیں بننے ہونے سن۔ تکو دیسی چیزاں تکی تے بہت دل خوش ہونا جی۔ عمر بھائی چڑھو والا سیڑھی پر، تکو جی سیڑھی بنتی ہے لکڑی نی۔ ول مضبوط جی ہے نا؟ جی مضبوط۔ اچھا۔ جلے کدھر ہو اپر؟ اپر۔ لنک اپر نے گئے ہو؟ ہاں، لنک اپر۔ اچھا، ٹھیک ہوئی ہے جی، تکو سیڑھی۔ کیسی ہے جی سیڑھی؟ سیڑھی تے مضبوط ہی ہے۔ اچھا، زبردست ہوئی ہے جی، تکو۔ اج کل تے لوک لوہے نیاں سیڑھیاں بنوانے نا، او تکو۔ اے کلا ہی لگے ہے۔ بالکل۔ ہاں جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ماڑیو دوستو تے ماڑیو بزرگو، اج نی ساڑی ویڈیو سی کافی دیسی جی ویڈیو سی۔ اپنے پلاک گراں نے اندر موجود ساں، ٹھیک ہے۔ پہلے تساں کی دسیا وے ڈیرہ مولوی رمضانی صاحب ہوراں نا، ٹھیک ہے۔ تے اس تو اگے او مشین موڑ پر ہے، مشین موڑ جی پلاک جی جگہ وے اتھے ہے، ٹھیک ہے۔ اس تو اگے اساں چوہدری جبار ہوراں ڈیرے پر گئے آں، او اساں ڈیرہ دسیا۔ تے اساں کی اسپیشلی انگلینڈ تو ریکویسٹ سی، دو ترے بندے اساں ریکویسٹاں کیتیاں سن کہ محلہ مقدماں جیہڑا پلاک ہے، تے اس نی ویڈیو بنا۔ اساں آئے اتھے، اساں کی اتنی دیسی چیزاں تکنے ملیاں اور پرانیاں چیزاں تکنے ملیاں، مکان، دوسرا پرانے ڈیرے، اساں جیہڑے اس جگہ نے جیہڑے لوک سن، ٹھیک ہے، جیہڑے اتھے رہنے ہونے سن، او اتھوں جسلے پانی آیا، پٹن شٹن ہوئے، ٹھیک ہے، ڈیم آلے معاوضے دتے، او اپر نیو آبادی جیہڑی پلاک ہے، اتھے شفٹ ہوئے، تے اے پچھے جگہ ویران رہی گئی ہے۔ تے باقی اس نی میں کوریج کیتی ہے، تے تساں بھیناں بھراواں کافی زیادہ پسند کیتی ہوسی۔ تے اج ساڑی دیسی جی ویڈیو سی، تے امید ہے کہ تساں پسند آئی ہوسی۔ ویڈیو تساں پسند آئی ہے، ویڈیو کی لازمی شیئر کرے، جیہڑے ساڑے بھیناں بھرا ہن اتھے یا بیرون ملک ہن، تے انہاں کی لازمی ویڈیو شیئر کرنی ہے، ٹھیک ہے۔ تے جیہڑے ویورز ساڑے چینل پر نویں آئے ہو، او ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو، نال گھنٹی نے بٹن کی لازمی کلک کرے، تاں نیکسٹ جیہڑی میں ویڈیو لاں، اس نا نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ اساں نے ایک بھائی ہن، ٹھیک ہے، انہاں نا ایک چینل ہے، ٹھیک ہے، کافی اچھیاں ویڈیو اپلوڈ کرنے، اساں سکرین پر انہاں نا چینل شو ہوئی رہیا، تے انہاں نے چینل کی سبسکرائب کرو، ٹھیک ہے، ویڈیوز انہاں نے واچ کرو۔ تے ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال، اپنا بہت سارا خیال رکھے، تے اپنی دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔